اگاں تربت ءِ تہا یکے بگوشی کہ من کاروبارے کنگی، گڑا ڈائریکٹ مردم ترا گوشاں کہ زمبادے بزو، پرچہ کہ زمباد ءَ زر سک باز انت۔ بلے اے گپ 2 ماہ ءَ چہ ساری ءَ مردم ترا گوشتا، نوں ترا نہ گوشاں، پرچہ کہ تقریباً 2 ماہ بی بارڈر بند انت۔ آئی فون ءَ ہچو ریٹ نہ بوتا، بارڈر ءِ ٹوکن ءَ بوتا۔ لٹرلی 4 4 5 5 لکھ ءَ مردم ءَ بہا کتگاں۔ ٹوکن بند بو، بارڈر ہم بند بو، مھلوک بے روزگار بو اور باز مردم گنوک ہم بو۔ مردم صرف ہمے جستاں کہ بارڈر کدی پچ بی۔ ما شما اے بارہ گپ جنن نے، بلے تربت ءَ تیل ءِ کمی نہ ایں، تلار ءِ سائیڈ ءَ ہم پیداکی، بلے اشکنگ ءَ تلار ہم بند ایں۔ تربت ءِ سائیڈ ءَ یک جاگہے است تلار، اودا ہپتگ ہپتگاں گاڑی داشتگاں، مردم ذلیلاں۔ ما روگا تاں مارا دست دا، تو گڑا ما اوشتاتاں آیاں آپ دا، گوشی ما ہپتگ ہپتگی بی ما ذلیلاں ادا۔ مارا نوں ہمشی راہ دیگا ایں۔ اے ویڈیو بچار چکا زمباداں اوشتاتگاں۔ زمباد ہور ایں۔ بندات کناں ما گپ جناں زمباد گاڑی ءِ۔ زمباد یک سبزیں گاڑی جو استے تیل ءِ کشگا مشہوری۔ بلے اے گاڑی ءِ اصلی نام زمیاد، زمباد نہ ایں۔ بلے مردم انچو پروناؤنس کناں، زمیاد ءَ زمباد گوشاں۔ ما جب بھی ویڈیو توکا زمباد گوشی، بزاں ما زمیاد گوشگا اوں۔ زمباد گاڑی تہنا سبزیں کلر نیستی۔ مخلوقات گوشی بلکہ تہنا سبزیں کلر ءَ، بلے ایشی زردی کلر ہم استی، شونزی کلر ہم استی۔ بلے تربت ءَ بلیدہ ءِ سائیڈ ءَ ترا 99% سبزیں زمباد گندگ ءَ کیت۔ اے کمپنی ءِ نام زمیاد کو۔ زمیاد یک ایرانی کمپنی جو استی 1963 ءَ بنتا۔ نوں چارے ما گپ جناں بارڈر ءِ ٹوکن ءِ، اے جو استی بارڈر ءِ ٹوکن استی، ہمیشی بارہ گپ جناں۔ تربت ءِ سائیڈ ءَ اگاں کسے بگوشی کہ من زمبادے ہستیں، گڑا مردم گوشاں اے و ہر کسا ہستے، اے و چوشیں گپے نہ ایں۔ بلے تو بگو من ٹوکنے ہستے، من نام ءَ ٹوکنے ہستے، گڑا مردم ترا چو چارا، گوشی تئی نام ءَ ٹوکنے ہستے۔ تربت ءِ تہا آئی فون موبائل ءَ ہچو ویلیو نیستی، ٹوکن ہستے۔ پرچہ کہ آئی فون یکے بھی ترا گون بی، بلے ٹوکن ہر ماہ کیتی۔ پدا بھی آئی فون ءِ ریٹ ءَ۔ شروعات ءَ وہدے کہ ٹوکن مردمانی نام ءَ بوگا اتاں، گڑا مردماں گوشتی کہ وتی CNIC یعنی شناختی کارڈ ءَ بیارے اور شمئے نام ءَ ٹوکن جو استے رجسٹر بیت۔ پد تئی نام ہر ہفتگ ءَ کیتی۔ جب بھی تربت ءِ لسٹ وہدے کہ اتکا، گڑا تئی نام مان بوتا۔ ہمے واسطہ تربت ءِ الگ بو، بلیدہ ءِ الگ بو، ناصر آباد ءِ مند تمپ ءِ سائیڈ ءِ الگ بوتا۔ ٹوکن وہدے کہ رجسٹر بوتا، یعنی کہ مردماں گوشتی کہ ہر کسا زمباد یا تیل والا گاڑی ہستی، گڑا آ وتی جو استی شناختی کارڈ ءَ بیاراں اور آئی ءِ نام ءَ جو استی رجسٹر کنگ بیتی۔ اور ہمے دوران ءَ یک افواہے بھی پھیلے، یک دروگے بھی یلہ کہ ہر کس کہ نوکری آئیں، آ وتی شناختی کارڈ ءَ جمع مکاں، آئی ءِ نوکری ءِ واسطہ خطرہ ایں، بوتکا آئی ءِ نوکری برو۔ بلے اے گپ افواہے ءَ۔ ٹوٹل کیچ ءَ 14,000 ٹوکن بوتاں۔ ٹوکن شروعات ءَ سک سستا، مردم انچو پہ براتی ہم داتا، بلے پدا مردماں پیسہ داتا، جنگ جنگ بوتا، بلے مردماں ٹوکن نہ رستا، پرچہ کہ ہپتگ ہپتگانی سرا ات، پدا 5,000 بو، 10,000 بو، 26,000 تک منا ہوش کن۔ پدا کدی لکھ ءَ بو، 2 لکھ ءَ شو، 3 لکھ بو، من نزانی دیما، من ہوش نہ کن۔ اے ٹوکنانی ورسرو ویلیو بڑے۔ 5,000 ءِ ٹوکن 5 لکھ ءَ تک بہا بو اور تربت ءِ واسطہ یک بلائیں خوشی بو، پرچہ کہ تربت ءِ مردم تو وت زانے، غریبی مردم ءَ۔ تو چو سہی ءَ ایران ءِ تیل سمگلنگ بوگا ایں۔ ایران ءَ جو ہر چیز پیداک ایں، اے سمگلنگ بوگا ایں۔ سمگلنگ چی ءَ گوشاں؟ سمگلنگ ہمیشی ءَ گوشاں، یک آبجیکٹے، یک چیزے ایلیگل طریقہ ٹرانسپورٹیشن بہ بیتی، آئی ءَ سمگلنگ گوشنت۔ بیسکلی امریکہ ایران ءِ سرا پابندی جتا، سینکشن جتگاں۔ ایران ءَ نہ چیزے ایکسپورٹ بیتی، نہ امپورٹ بیتی۔ ایکسپورٹ، امپورٹ چی آں؟ ایکسپورٹ ہمیشی یک چیزے تئی ملک ءَ گی ڈنا بروتی۔ مثال گپا، مئے لوگا یک گونڈے باگے استی، آئی توکا مچ استی، جو استی کھجورے درچک استی۔ نوں ہمے مچ نا بنتی، نا بنتی، گڑا ما چون کناں، ما وتی ہمساہگانی سرا شیئر کناں۔ گڑا ایشی ءَ گوشگ بی ایکسپورٹ، ما وتی لوگ ءِ چیزاں وتی ہمساہگ ءَ دیاں، یعنی کہ ایکسپورٹ ہی کناں، صحیح۔ پدا ہمساہگانی کرا گوک استی، گوک استی، آیانی گوک شیر دیاں، آ وتی باریا مارا وتی باریا شیر دیاں گو۔ گڑا آ وھدے کہ گوک ءِ شیر ءَ مارا دیاں، گڑا ایشی ءَ گوشگ بی امپورٹ۔ نوں ہمے چیزا یک ملکے سر پٹ کن، یک کنٹری سر پٹ کن۔ ایران سرا اسٹرائیک لگتا، آ ایکسپورٹ نہ کت کن، نہ امپورٹ کت کن۔ نوں بوت کن تو سوچگا ئے، ایران سرا وھدے کہ اسٹرائیک لگتا، گڑا ایران ءِ تیل پاکستان ءِ توکا چون پیداک انت؟ تو ہمیشی ءِ نام انت سمگلنگ۔ ایشی ءَ گوشگ بی سمگلنگ، یعنی کہ ملک اجازت نہ دیاں تو چیرکائی، تو دزوکائی جو استے آئی چیزاں بارے۔ ایران ءَ چی تھنا تیل سمگلنگ نہ بی، ادا بازیں چیزے بی، لائک ایرانی کوکنگ تیل ءِ، کوکنگ آئل ءِ، ڈبوکی چیزاں، جیسے کہ ڈبوکی ماہیگی، ڈبوکی مٹر ءِ، ڈبوکی جو استے ٹماٹر ءِ یا ڈبوکی لوبیا ءِ۔ اے تربت ءَ گیس کیتی، سلنڈر ءَ مان بی، ما کوکنگ کناں۔ اے کجا چی کیتی؟ اے بی ایران ءَ چی کیتی۔ ایرانی پپک، ایرانی اسیر، ایرانی چمپل، اے سجیں چیز ایران ءَ چی کیتی۔ اور گیشتر تعداد ءَ پٹرول و ڈیزل کیتی۔ انو 2025 ءِ 5 ماہ ءَ پٹرول ءِ ریٹ یک لیٹری 180 ایں۔ انو کم مہنگا ایں، پرچہ کہ مند ءِ بارڈر بند ایں۔ مند ءِ بارڈر و بند ایں، نوں ہمے واسطہ گوادر و جیونی سائیڈا کنٹانیا جو استے مردم تیل کارگا۔ بلے انو 4 یا 5 ہفتگی بی تلار سائیڈ ہم بند ایں۔ اے جو تیل والا گاڑیاں، اشانا نیلگائیں۔ اے ڈیور انچو بزگاں، اشانا ذلیلی کتگاں۔ ما گوستگیں جمعہ گوادر شتاں، راہ کپا تلارا مردم انچو بزگ اتاں، اشانا آپ گون نیستا۔ ما اوشتاتاں، اشانا آپ دا، گوشی ما ہفتگی بی، ما ادا روڈ سرا سڑگا ہاں، کس مئے حالا نگی۔ ما ہمیشی نوکی در بیا ہاں، مارا نوکی ہمیشی رضا داتا کہ شما بروئے۔ روچی تقریباً 10 گاڑی گوازینگا اتاں۔ اے ویڈیو شما چارگا ئے، اے من وت شوٹ کتگ اتاں۔ اے تھنا یکے قصہ نیا، بلکہ 2 کلومیٹر تک بلائیں دراجیں لائن استی۔ اے زمباداں اشکی، اشکی تیلے گاڑیاں۔ اے سجنے قصہ بھی ہمیش انت۔ اور شپے بس ہم بندے۔ اگاں یک بسے اچانک لیٹ بو، گڑا آئیا ہم نیلاں۔ انو تربت ءِ توکا زمباد اچانکی گار آں۔ پرچہ کہ مھلوکاں درسیناں وتی لوگا کتگاں یا کہ تلار ءِ سرا آں۔ پرچہ کہ ساری ءَ وھدے کہ ما سھبانی سرا پاد اتکگوں، گڑا مرگانی جاگہ ءَ زمبادانی آواز بوتا۔ یعنی کہ تربت ءَ ایکا جو استے زمباد و تیلے گاڑی استا۔ اے ویڈیو بچار، اے دراجیں لین، اے اشکی زمباد ءَ، اے کجا پیداکاں؟ تربت ءَ پیداکاں۔ تربت ءَ یعنی کہ اچو تیل پیداکی، بلے پدا بھی تیل مہنگا ایں۔ بارڈر پچ بوتا ہم تیل مہنگا ایں۔ نوں من شمارا یک سوالے کنگ لوٹی، ہر کس کہ تیلے گاڑی کو، ہر کس کہ ڈیمپو استی یا تیلے کاروبار ایں، اے ویڈیو بچار، اے درس زمباد ءَ، درس تیلے گاڑیاں، اے کجا روگا، کجا یا پیداکاں؟ تربت ءَ پیداکاں۔ ایشی تو مطلب ءَ زانگا ئے؟ ایشی مطلب ہمیشی ایکا تیل تربت ءَ پیداکیں۔ نوں تو من ءَ بگوش، تربت ءَ تیل چیا مہنگا ایں؟ چو اورے وڑا تیل پیداکی انگا مہنگا ایں؟ انو تئی خیال ءَ تو برو ایران ءَ، ایران ءِ توکا تیل چونی؟ مہنگا ایں یا سستا ایں؟ تو گوشے اودا اشکا ہم دیگا آں، اودا سک سستا ایں۔ نوں تو من ءَ بگو اودا چیا سستا ایں؟ پرچہ کہ اودا تیل دراگا ایں یا تیل اودا مچ ایں۔ بلے ہمے سوال ءَ من ترا ادا بکئیں کہ تربت ءَ جو استی تیل ءِ جاگہ ایں، ادا مین پوائنٹ ایں، بلے تربت ءَ تیل مہنگا ایں۔ ہمے یکیں تیل ایں تربت ءَ 180 کلدار یک لیٹری۔ پدا ہمے تیل ءَ تو برو کراچی ءَ بزو یا اپچوکی ءَ بزو، ترا ہمے تیل 190 ءَ رسی۔ صرف 10 کلدارے پرک ایں۔ آ بھی 900 کلومیٹر ءَ، 900 کلومیٹر ءِ سرا 10 کلدار۔ نوں ادا زانگ بوگا ایں یا کہ کراچی ءِ مردم بے ایمان آں یا تو تربت ءِ مردم ایماندار آں۔ ہما بر تیل سستا 140 ءَ جو استے من زو لیٹری۔ پدا من شتو کراچی ءَ، اپچوکی ءَ جو استے من تیل ماکو اودا 150۔ من حیران بوتو، من گو 150 چونیا؟ تربت ءَ 140 ایں۔ گوشی، گڑا صرف 10 کلدارے پرک ایں۔ من گو 10 کلدارے چے پرک ایں؟ من گو باید کہ 200 بوتی، 60 کلدارے پرک بوتی۔ نوں ادا چے زانگ بی، بیائے تربت ءَ کاروبار پچ کنے، پرچہ کہ تربت ءَ مہنگائی کنے نہ کنے تئی وتی سرا ایں۔ بلوچستان ءِ توکا تربت ءَ تیل ءِ مستریں پوائنٹ ایں جوسک کراس۔ اودا بلائیں ٹرے ڈیمپوئی۔ جوسک ءَ تو تیل بہا ہم کت کنے اور زرت ہم کت کنے۔ ایران ءِ توکا جب تیل ءَ کاراں بارڈر ءِ سرا، ٹرکانی سرا کارنتی۔ پدا ہمے تیل ءَ اے جو استی ما کارنتی یا تربت ءِ مردم کارنتی، زمبادانی سرا و پیک اپانی سرا۔ انو یک ڈرمبے بہا بوگا ایں 30,000 چی بگر 35,000 تک۔ اور یک ڈرمب ءِ توکا 210 لیٹر تیل مان انت۔ یک زمباد ڈرائیورے گوشی، گوشی ما یک بارے واسطہ، یک جو استی زمباد بارے واسطہ مارا کمو بجٹ ءِ ضرورت ایں۔ بجٹ کجا کجا چی لگی، من شمارا کمو سمجھارینی۔ یک باری ما ٹوکن ءَ زوراں، ٹوکن ءَ جو استے 2 لکھ ءَ بگر، مثال گپا 2 لکھ مزو، چو ریٹ ءِ سرا ڈیپینڈ کاں، کدی 4 لکھ، کدی 3 لکھ، کدی لکھ و نیم بی۔ مثال گپا 2 لکھ۔ اور جو استے ما وتی ڈرائیورانا پیسہ دیاں، 15,000 کلدار، اور ڈرائیور کشا یک کلینڈری گون انتی، آئی 5,000 کلدار دیاں۔ اور روگ و آئیگ واسطہ 140 لیٹر تیل جو استے گاڑی وارتے۔ ای سجین اگہ تو اور بکنے، اگہ ٹوکن 2 لکھ بی بی، تو گڑا 2,42,000 تر لگیتی۔ نو تو من بگوش، مندے بارڈر دورترے یا کہ کنٹانی دورترے؟ مندے بارڈر تربتا چی 128 کلومیٹر۔ گوگل حسابا 2 گھنٹہ و 52 منٹا تو سر بے۔ بلے کنٹانی 215 کلومیٹر، یعنی کہ گوگل حسابا 2 گھنٹہ و 46 منٹ تو سر بے۔ نو بوتکا تو حیران بے بے کہ ای وڑ چون بوتکا؟ جو استے مند نزدیک تری، بلے ادا کمو انگا دیر سر بے۔ نو من ترا گوشگ لوٹی، مندے جو راہ استے، ای خراب۔ اودا روڈ نی، روڈ نیستی وجہ چی، اودا جمپ و جول سک باز۔ تو سلو سلو رو۔ ہمے وجہ چی گوگل گیشتر ٹائمنگ دیگا ایں۔ اگر ما انو کنٹانی واسطہ در بیائیں اور تو جو استے مندے واسطہ در بیائے، من تو تقریباً almost same to same time برساں۔ بارڈر پچ بوتا تو گڑا باز مردم روزگار بوتگ۔ جیسے کہ بارڈر سرا جو استے، بارڈر کرا دکاندار اودا استے، اودا دکاندار روزگار بوتگ۔ تربت مردم ہمودا شتگاں، دکان زرتا، روزگار بوتگ۔ اور جو استے بارڈر ای جو مزدور کاراں، ای روزگار بوتگاں۔ اور ادا ٹوکن والا زر گتا۔ اور مستریا جو استے گاڑی چیک کتا یا گاڑی بنائینتا زمباد، تو گڑا ایشی بھی مستری بھی فائدہ بوتا۔ یعنی کہ بارڈر سر بازیں کاری بوتا۔ ایشی ذریعہ یکی مردمیا لاب نہ وارتا، تنے گاڑی والا لاب نہ وارتا، بلکہ پورے سرکلی بوتا۔ تربت مردم گوشاں اگہ ایران سامان تربت میتکی، گڑا تربت مردماں شدا کشتگا۔ بلے تربت ہرچ دکانا جو استے ایرانی سامان گیشتر کارا، پرچہ کہ ایرانی سامانا گیشتر جو استے فائدہ ما۔ من ترا ساریا گوشت، اے جو استے سامان پیداکاں، اے پٹرول پیداکے، تیل پیداکے، اے سمگلنگ بوگاں پیداکے۔ نو شر تو منا بگو، سمگلنگ کیا اسلام توکا حرامے یا حلالے؟ سمگلنگ اسلام توکا حرامے۔ ہاں، تو شر اشکو، سمگلنگ اسلام توکا بالکل حرامے۔ اے گپا من نہ گوشگاں، بلکہ گوگل گوشگا۔ من جب چیٹ جی پی ٹی ء جست کو، کیا اسلام توکا سمگلنگ حرامے؟ تو گڑا چیٹ جی پی ٹی ء جواب دا، یس، سمگلنگ از حرام ان اسلام۔ من پدا بھی ڈاؤٹ ء توکا بوتوں، من پدا بھی ڈیپ سیک ء جست کو، تو گڑا ڈیپ سیک ہم گو کہ حرامے۔ فائنلی من گوگل ء کرا اتکو، گوگل ء من جست کو، کیا سمگلنگ اسلام ء توکا حرامے؟ تو گڑا گوگل ء جواب آت، یس، سمگلنگ is generally considered حرام ان اسلام۔ بلے باز ملا گوشاں، سمگلنگ ود حلال انکم is illegal but not حرام۔ سمگلنگ کنگ حلالیں پیسانی گما ایلیگل اے، بلے حرام نہ ایں۔ شر، نو تو منا بگوش کمنٹ سیکشن ء، تو منا بگوش کیا سمگلنگ حرام اے یا حلال اے؟ تئی جواب ء ما انتظار آں۔ چون لگے شمارا اے ویڈیو؟ اگر غلطی چیزی ہستے تو کمنٹ سیکشن ء منا بگوشی، من آ غلطیاں دگہ ویڈیو آں دوری کناں۔ تو چون لگے شمارا اے ویڈیو؟ شما مارا گوشت کت کنے۔ تو ملنتے دگہ ہمی ویڈیو یا، انگی واسطہ گڈ بائے۔